گهڻا گڏ ڪيائين؟ ست. ان جي پاڙي ۾ هڪڙو ماڻهو رهندو آ، صبح جو بکيو، رات جو ڍاول، رات جو بکيو، صبح جو ڍاول، ڏينهن کائي ته رات ڪونهي، رات کائي ته ڏينهن ڪونهي. ان ڪراڙي کي خبر پئي ته منهنجو پاڙيسري آ، بک ٿو مري پيو. مائي هن کي گهرائي چيو، ابا! چي، جي امان! تون يتيم مسڪين آن، ڪمائي ڪمائي ٿڪو آن، تنهنجي پورت ڪانه ٿي ٿئي. مان پنهنجي ڪفن جا 70 روپيا رکيا هن، اهي توکي واٽ الله جي قرض ٿي ڏيان، مون کي موٽائي ڏجان جڏهين ٿيني، انهي ستن روپين مان وڃي واپار ڪر، من تنهنجو چاڙهو ٿي پوي. پر واعدو ڪر مون کي موٽائي ڏجان. چي، هائو امان مان توکي موٽائي ڏيندس. مائي هن کي اهي 70 روپيا ڪڍي ڏنا. حضرت مولانا غوث علي قلندر وڏو عالم ٿي گذريو آ، انهي ڪتاب لکيو آ تذڪره غوثيه اهو قصو انهي ۾ لکيل آ. ان ستين روپئي جا وڃي بازار مان گدرا ورتا. مارڪيٽ مان وٺي بازار ۾ وڃي وڪيائين. شام جو ان کي ستن روپين مان 14 روپيا ملي ويا. وري ٻئي ڏهاڙي ان 14 جا گدرا ورتائين. منهنجا دوست عزيز وري ٻئي ڏهاڙي اهي چاليهن جا ٿي ويا. ٽئين ڏهاڙي منهنجا دوست اهي گدرا پئسا وٺندو ويو. ڏوڪڙ گڏ ٿيندا ويا. ايتري قدر جو هن جو سامان مال ايترو وڌي ويو جو رواڙيء ڳوٺ کي ڇڏي. ٻئي ملڪ ڏي هليو ويو، جيئن خانپور مان ڪو ڇڏي دادو وڃي، دادو مان ڇڏي حيدرآباد وڃي، حيدرآباد مان ڪراچي هليو وڃي، واپار وڌندو ويو، وڏن شهرن ڏي هلندو ويو، 12 سال گذري ويا، پنهنجي وطن موٽي ڪونه آيو، هن کي خبر ڪانه پئي ته مان ڇا ڪيان، پئسا ڪنهن جا ها، اها ڪراڙي هن کان مورڳو وسري وئي. جاڳو ٿا. ٻارهين سال کان پوء دل ۾ سوچيائين، وڃ، مان ارب پتي ٿي ويو آهيان، ڪروڙ پتي ٿي ويو آهيان، پر اهو مون تي مهرباني ته مائيء جي ستن روپين جي هئي. هن مون کي چيو هو ته ڪفن جا پئسا آهن. مون 12 سال مائيء جي سنڀال ڪانه لڌي آ. وڃان ته سهي، مائيء جو ڪهڙو حال ٿيو. اتان پنهنجي واپار واري ڪوٺي تان هليو، پاڻ سان پئسن جو چيڪ به ۽ ان کي هنڍي چوندا ها. اها هنڍي به پاڻ سان کنيائين ۽ منهنجا دوست روانو ٿيو، پنهنجي ڳوٺ آيو. ڏٺئين ته 12 سالن ۾ رواڙي ڳوٺ منجهان ننڍڙي ڳوٺ مان وڏو شهر ٿي ويو آهي. پڇا ڪيائين، ابا هن محلي ۾ هڪڙي ڪراڙي رهندي هئي. ماڻهن چيو ادا هائو، هاڻي هاڻي اڌ ڪلاڪ ٿيو آ گذاري وئي آ. اڌ ڪلاڪ ٿيو آ گذاري وئي آ. چيائين سبحان الله، هن جو قرض هو مون تي ڪفن جو، هاڻي انهي جو ڪفن مان ڪندس. مائيء جو نه ڪو اوهي نه ڪو واهي، غريب مسڪين زال آ، بي واهي ڪا لاش پيو آ، ڪو کڻڻ لاء تيار ڪونهي، هي سيٺ ماڻهو هو.